ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەر ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 11-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. بۈگۈنكى لېكسىيەنى باشلاشتىن بۇرۇن، ۋەزىيەت توغرىسىدا ئېيتىدىغان بولساق، ھازىر جۇڭگو ھۆكۈمىتى تەييارلىقى يوق ھالەتتە تۇرغاندەك، شياڭگاڭدىكى بۇ قېتىم ئۆتكۈزۈلگەن رايون خاراكتېرلىك سايلامدا چۆچۈپ كەتتى. چۆچۈپ كەتتى، نېمە قىلارىنى بىلمەيدۇ دەپ تۈنۈگۈن تەھلىل قىلدۇق. بۈگۈن ھەم شۇنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. شىنخۇاشې ۋە مەركىزىي خەلق تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئىچى كاۋاكلاشتى. شياڭگاڭدا رايونلار سايلىمىنىڭ بېلەت تاشلاش نەتىجىسىنى ئېلان قىلمىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 25-كۈنى ۋەنمى تور فىلىمىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭ تېلېۋىزىيەسىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، پان دېموكراتىزمچىلار تۈنۈگۈن شياڭگاڭدا رايونلار ئارا سايلام ئۆتكۈزۈپ، زور غەلىبە قىلغاندىن كېيىن، شىنخۇاشې ۋە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى 11-ئاينىڭ 25-كۈنى چۈشتىن كېيىن شياڭگاڭدا ئۆتكۈزۈلگەن سايلامنى خەۋەر قىلغان چاغدا سايلامنىڭ نەتىجىسىنى تىلغا ئالمىدى. بېلەت ساناش تاماملاندى دېدى، سايلامنىڭ نەتىجىسىنى ئېلان قىلمىدى. 11-ئاينىڭ 25-كۈنى شياڭگاڭدا ئۆتكۈزۈلگەن سايلامنىڭ نەتىجىسى ئېلان قىلىندى. جەمئىي 452 ئورۇن، پان دېموكراتىزمچىلار 388 ئورۇنغا ئېرىشتى. بېلەتكە ئاۋازغا ئېرىشىش نىسبىتى 85% بولدى. بۇرۇنقى بەش قېتىملىق سايلامدا رايونلار ئارا سايلامدا مۇتلەق ئۈستۈنلۈكتە تۇرۇپ كەلگەن بېيجىڭ پرېس دۆلەت قۇرغۇچىلار گۇرۇھى ئاران 59 ئورۇنغا ئېرىشتى. تۈنۈگۈن شياڭگاڭدا ھەر قايسى بېلەت تاشلاش ئورۇنلىرىدا بېلەت تاشلىغۇچىلار ئۇزۇن ئۆچرەتتە تۇرۇپ، رېكورتنى بۇزۇپ، بېلەت تاشلاش 75%تىن ھالقىپ كەتتى. بۇ نەتىجە شۇنى ئاشكارىلاپ بەردىكى، 6 ئايدىن بېرى داۋاملاشقان دېموكراتىك ھەرىكەت شياڭگاڭدا مۇتلەق كۆپ سانلىقلارنىڭ قوللىشىغا ئېرىشكەن بولدى. فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق دېدى: بۇ قېتىمقى بېلەت تاشلاش ئارقىلىق شياڭگاڭ خەلقى بېيجىڭغا ھېچقانداق مۇجمەللىكى يوق، مۇجمەل بولمىغان بىر ئۇچۇرنى يەتكۈزدى. شياڭگاڭدا رايونلار ئارا ئۆتكۈزۈلگەن سايلام پان دېموكراتىزمچىلار مۇتلەق ئۈستۈنلۈككە ئېرىشىپ، كومپارتىيەپەرەس دۆلەت قۇرغۇچىلار گۇرۇھىنى مەغلۇپ قىلدى. لىن جىڭيۈې ھۆكۈمىتى مەغلۇپ بولدى. كېڭەش پالاتاسى كۆپ سانلىقلارنىڭ داھىيسى سېناتور ماككاۋېل باشچىلىقىدا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، مۇنداق دېدى: بۇ قېتىمقى سايلام شياڭگاڭدا دېموكراتىك كۈچلەرنىڭ كۈچىنى كۆرسەتتى. شياڭگاڭ خەلقى بېيجىڭدىن شياڭگاڭنىڭ ئەركىنلىكىنى قايتۇرۇپ بېرىش، دېموكراتىيەنى ۋە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ھوقۇقىنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلدى ۋە مۇشۇ يولنى تاللاپ ئالدى. سېناتور ماككاۋېل تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق دېدى: شياڭگاڭدا ئۆتكۈزۈلگەن يەرلىك سايلام تارىخىي خاراكتېرلىك بېلەت تاشلاشتۇر. نەتىجە شۇ بولدىكى، مۇتلەق ئۈستۈنلۈك بىلەن ئەركىنلىك ۋە دېموكراتىيەنى قوللىدى ھەمدە بېيجىڭدىن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بېرىشنى داۋاملىق تەلەپ قىلدى. خەلقنىڭ ساداسى شۇنداق سۈزۈك، شۇنداق جاراڭلىق بولدى. ھازىر ئۇلارنىڭ رەھبەرلىرى ئەمدى قۇلاق بېرىپ ئاڭلايدىغان ۋاقىت يېتىپ كەلدى. شياڭگاڭ مەمۇرىيىتى بېيجىڭنىڭ قول ئاستىدىغۇ، شۇڭا ئۇنىڭ رەھبەرلىرى دەيدۇ. ھازىر ئەمدى قۇلاق بېرىپ ئاڭلايدىغان ۋاقىت يېتىپ كەلدى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور ماشا تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق دېدى: ئەركىنلىك غەلىبە قىلدى. 290 مىڭدىن ئارتۇق كىشى بېلەت تاشلاشقا قاتناشتى. قەدەم ۋە ھەرىكەت بىلەن بېلەت تاشلاش ھوقۇقىنى ئىشلەتتى. بېلەت سانىغان چاغدا شياڭگاڭ خەلقىنىڭ ساداسى سۈزۈك ئاڭلاندى. كوممۇنىست جۇڭگو ئىنچىكىلىك بىلەن كۆزىتىشى لازىم ۋە ئۆزلىرىنىڭ ھازىرقى مەيدانىنى قايتا ئويلىنىشى لازىم. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ۋە كىشىلىك ھوقۇق شياڭگاڭغا مەنسۇپ. سېناتور گاردنېر مۇنداق دېدى: بۈگۈن شياڭگاڭ خەلقى رېكورت بۇزىدىغان سىپىر بىلەن بېلەت تاشلىدى ۋە بېيجىڭدىن ئەركىنلىك ۋە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقلىرىنى تەلەپ قىلدى. ئەركىن دۇنيا شياڭگاڭ خەلقىنىڭ چۇقانلىرىغا قۇلاق سالدى، سادالىرىغا قۇلاق سالدى. بىز شياڭگاڭ خەلقى بىلەن بىر تەرەپتە، بىر سەپتە.